میں ہاں ایوب تے تساں ݙیہدے پئے وے باخبر پاکستان۔ میں اس ویلے سپر نمبر 18 سی ڈھوتر کچے دے اتے موجود ہاں تے تقریباً اتھاں 15 ݙیہاڑاں کول ایمرجنسی لڳی ہوئی ہئی۔ انہاں لوگاں نے محکمہ ایریگیشن کوں اطلاع ݙتی ہے کہ اے جیڑھا سپر نمبر ہے، اس کوں جیڑھا ہے نا، ایندا کٹاؤ شروع تھی ڳیا ہے تے اے آہستہ آہستہ جیڑھے پتھر ہن، او دریا نیندا پیا ہے۔ تے جیڑھا بن ٻدھا پیا ہے، جیڑھی ٹی ٻدھی پئی ہے، او نہایت خطرے چ ہے۔ تے اس ٹائم we کم جاری ہے محکمہ ایریگیشن دے طرف کولوں۔ اتھاں ایکسین صاحب تے ایس ای صاحب ایریگیشن موجود ہن۔ تے تساں ݙیہدے پئے اے کم پتھراں دا جیڑھا ہے، اے شروع تھیندا پیا ہݨ۔ تے اے تقریباً 7:30 وڄے شروع تھیا سویرے دے۔ تے ٻئے پتھر وی آندے پئن۔ تے میں اے ریکویسٹ کریساں محکمہ ایریگیشن کوں، محکمہ جیڑھے انہاں دے انتظامیہ وی ہے، جیڑھی اپݨی ڈی سی صاحب ہن، اے سی پہاڑپور ہن، او اتھاں آون، توجہ گھن تے ایمرجنسی دی کوں ذرا تیز کیتا ونڄے، کیونکہ اتھاں جیڑھا ایمرجنسی پتھر پیا ہے، اے پتھر ݙکھاؤ، اے ایمرجنسی پتھر ہے، جیڑھا کہ ناکافی ہے۔ تساں اے ݙیکھدے پئے وے کہ اے سامݨے جیڑھا کٹاؤ شروع ہے، جیڑھا ڈھہ ڳیا ہے، ایکوں تقریباً 15 فٹ اس پاسے دریا اس کوں گھن ڳیا ہے۔ تے ہاں، 15 توں بلکہ 25 فٹ، 20، 25 فٹ۔ تے ہݨ اتھاں کیونکہ اے لوگ جمع ہن، مقامی لوگ جمع ہن، انہاں دا آکھݨا اے ہے کہ اساݙے نال آبادیاں ہن، اساݙے نال زمیناں ہن، فصلات ہن، اگر اے ٹی دریا ایکوں نقصان کریندا ہے تاں ساݙیاں زمیناں وی لڳیاں ویسن تے ساݙے فصل وی لڳے ویسن۔ تے میݙے نال ملک صاحب موجود ہن۔ ڈھوتر صاحب، تساں اے ݙسو کہ اے سر، اے کݙݨ کول اے شروع تھیا اتھاں کٹاؤ ایندا؟ تے تساں کے اقدامات کیتے ہن محکمے نے؟ 15 تاریخ کوں شروع تھی ہے، انہاں نے ایمرجنسی لئی، وت انہاں نے بند چ کیتی ہے ایمرجنسی کوں۔ انہاں جیڑھا سٹاک ہے، او صحیح نہیں سٹاک، کیونکہ انہاں جیڑھا پہلا سٹاک ایمرجنسی چ لیا، ولا اوندی ریپیئر نہیں کیتا سٹاک کوں، جو بھئی دوبارہ اگر کٹاؤ تھی ونڄے تاں اس جاہ تے سٹاک ہووے۔ انہاں نے سٹاک ولا نہیں کیتا، تاں رات کوں کٹاؤ تھی ہے۔ ایویں ایکسین صاحب آہدن کہ سویرے 7 وڄے تھی ہے، اے رات دا کٹاؤ تھی ہے۔ اے سویرے، رات ہی رات انہاں کوں اطلاع ملی ہے، تے اے سویرے 7 وڄے پہنچن، جیندے وچ ہک انہاں دا جے ریتی آندی کھڑی ہے، تاں زیادہ ریتیاں نہیں آندیاں پیاں، مال اتھاں ٻہوں گھٹ ہے سٹاک جیڑھا ہے۔ تاں انہاں کوں ضروری چاہیدا ہے کہ اے سٹاک کوں برابر کرن، تے بڑا سلو کم ویندا پیا انہاں دا۔ میں